جا ڪچهريون، دين ايمان، ٻيو سارو خير، شل خير هجي، الحمدلله دعا آهي رب سائين جا احسان، هيڏانهن پيرون پٽن وارا ڪيئن آ ٺيڪ آ خوش آ، ها. پيرون کي پٽن ڏسي نه آهن خبر مٿي ٽنگيا پيا آهن ڪي پٽن تي اهو ڇا هيئن جا. ته پٽ آهن نه جهونا. ملڪ ميدان. ميدان تي هوندا آهن. يعني ملڪ ۾. انهي پٽ جا انهي جوئي ۾. انهي جوئي ۾. پوء ڳالهه اچي ڪندو وڃ نه. ڪي پٽ تي اهو چڀڙ آهي يا ريڀڙ آهي يا ڪو ڇانهين ۽ ڪو گدرو آهي. نه هاڻي پيرون جيڪي ٿرن پٽن تي ٿيندا يا ٽنڊي ڄام جي باغن ۾ ٿيندا. الله پٽن تي وري ڪو نه ٿيندا نه. اهو جهونو جيڪو چئي ٿو صحيح ٿو چئي يا ته پٽ استعمال ڪجي. هائو. پٽن تي معنيٰ زمين تي. جهونو صحيح ٿو چئي. معنيٰ هنن پٽن تي پيرون آهن ۽ کٻڙ آهن لياريون آهن. ها ته پوء اهي پٽ ٻيا. هي وري پٽ تي جيڪي اسين ته چڀڙ اهي متيرا اهي پنهنجو ريڀڙ اهي ڇانهيون اهي گدرا اهي پٽن تي. اهو پٽ. اهو جو پٽ. هو وري ٿي هو نه هو مٿي آهن پنهنجو کٻڙ ۾. ها. جهونا هاڻي وقت به ٿئي پيو خبرن جو. ڳايان نه. پوء ڳائجي. ها خبرون پهرين ڏاڍا ٻڌون ٿا. خبرون پڇي چئو. ٽيشڻ هاڻ حيدرآباد آ. حيدرآباد ٽيشڻ. جي سائين جي سائين. ڪلام ٻڌاء سائين مصري شاهه جو. حاضر سائين. هي اوٺي وارو ڪلام آهي پر چيس ته پيرون پٽ تي ڪونه ڪوئو پچندو پيرون کٻڙ ۾ مٿي پچندو سمجهي نه سو وري پيرن کي مٿي کڻي آري کٻڙ ۾ مٿي. برابر سائين. باقي هڪڙو پٽ چوندا آهن ته فلاڻن پٽن مان آئون گهمي آيو آهيان. ها. ڄڻ فلاڻي چوهي مان گهمي آيو آهيان. اهي به پٽ سولا. جيئن اڳي چيو آهي جتي يار پيرون پٽن تي پچن ٿا اهو اڃا صحيح جو انهي پاسي انهي طرف انهن پٽن تي انهي جوهي ۾ پيرون پچي. پر هي ته مرڳو پيرون پٽ تي ڪيئن ٿو پچي؟ پٽ تي ته ريڀڙو هوندو، چڀڙو هوندو، ڇانهين هوندي، گدرو هوندو، متيرو اهو پٽ تي پچندو. باقي هي ڏس. واڱڻ واڱڻ هجي ها اوستو اڄ ته پوء توکي واڱڻ پوء واڱڻ واڱڻ ڪري ڇڏي ها توکي. باقي باقي مڱڻ مٺ ڪانهي جا توکي ورائي کڻي هڻون. ها مڱڻهار فقير آهين نه ته توکي کپن مڱ. مڱن جي دال. ها تون ڪهڙو فقير آهين؟ تون مڱڻهار ته پوء ڇڏ في الحال هيڏانهن رک مڱڻ کي تون ڪلام ٻڌاء پهرين. مينهن جي ڳالهه ته ياد آ. کنڀين واري ڳالهه واهه جو. کنڀيون آهن ٻه ٽي ڏينهن جون سو کائي ڇڏيو هوندو. ۽ هنداڻا به ٿيو پون. ها سائين. سائين ڀلي ڀلي. پوء گاهه بس جيڪو به ڪو گاهه ۽ سائو چئي سائو. سبحان الله. ڀٽاريو ويامن ڦرو ڪو نه ڏسجي. برابر. رنگ لڳا پيا هوندا. سو خبرون پئي ڪيون سو توسان. هائو. ڳائڻ کي گهڻو وقت ٿيو هوندئي ڪيتري ڄمار. مان تو بچپن کان شروع هئي هوس. ننڍپڻ ۾ ٿيو ته بابو به ڳائڻ وارو هو. ها. ادا دلشاد سو به عثمان هاشم هو به. مون جو به اهو گس ٿيو. دهلن وارا ڪونه آهيو. نه. ۽ ڳائڻ وارا. ڳائڻ وارا تو ستين پيڙهي آئون آهيان. ان کان ڇهه پيڙهيون اڳي ڳايو ويو. اتي به هي سنڌي ڪلام جي ڪچ ڪو به. سنڌي هاڻي جيئن رفته رفته دور بدلندي آيو ته سنڌي به ٿيندي آيا. ڪچي ڳائيندي. ها ڪچي جا ڪجهه آهن. پهرين ننڍي هوندي جيڪو پهرين مرهيات سان ڳائيندو هو ته ٿورو ٻڌاء. ڪنهن سان؟ بابي سان؟ ها. ها بابي سان. يا عثمان سان. ها ادا حاجي عثمان حاجي عثمان. سنڌي ڪلام جيڪي هوندا. ڪچي ڪچي ڪلام. اهي ڪچي ڪلام. ها اهو ٻڌاء ٿورو. ها ٿورو. هاڻي هوڏي ۾ ٻڌاء جهوني. هو هوڏي پوء. ها هو. اڃا خبرون ٻڌو. ها. اڃا ٻيا. ها هي گجراتي جو هڪڙو آهي. ها. ها مارو ساٿيڙو ري سارو ري تن ڪوڻ مانا واجائي. واهه واهه وڄائي وڄائي ها ٿورو وڄائي. اهو مون کي ڏاڍو لڳندو. مون کي خبر آهي نه. ها ها هوء هوء. مارو ساٿيڙو ري سارو ري تن ڪوڻ مانا. ساٿي جسم ۽ پساهه جدا ٿئي ٿو، هن کي ڪو پرچائي سگهي ئي نٿو. واهه ها ها. جسم مان پساهه وڃي ٿو ته پوء هن کي ڪير ته پرچائيندو؟ ڪير پرچائيندو؟ ڇو جو هو آهي ئي پرديسي. ها. هن ديس جو ڪونهي. هن ديس جو ڪونهي. اي وڙي مٺو ڪچي آ. جنا هاڻي خبرن جو به وقت ٿئي پيو. ها. شڪر آهي. هائو ها. ڪافي ٻڌاء راڻ تون. پهرين سائين اميد علي شاهه واري بادشاهه واري. ۽ پوء. سائين مصريء جو اتاري ۾ گڏيا هئاسون نه. گلاب پڪواس رکڻ. ٻيو ڪهڙو هن همراهه ڇا آهي؟ هن همراهه جو نالو. ۽ هيء. غلام نبي هتان اچي ويو. سولو ٿي ويو، سولو. ڪنهن جو ڪلام هي؟ سائين اميد علي شاهه جو. پوء وري ٻڌائجان سچل سائين جا ڏينهن پيا هلن. بلڪل بلڪل. اهو به ٻڌائجان. ها هڪ ڪناسي ٻڌو. هائو هائو. پڙهيو ٿا. سبحان الله. مون ساري پيرين ڌريا پنبڻيون تولئه هنڌ وڇايان وار. صدقي صدقي سيد تنهنجي عشق سان. وٺن سڀ ڄمار ته گولي ٿي گذار. تولئه قاصد ڪانگ اڏايان مان، تولئه قاصد ڪانگ اڏايان مان، تولئه هردم ڀالون ها پايان مان، تولئه قاصد ڪانگ اڏايان مان، تولئه قاصد ڪانگ اڏايان مان، تولئه قاصد ڪانگ اڏايان مان، تولئه هردم ڀالون ها پايان مان، تولئه قاصد ڪانگ. اوت ڪانگل تو ڏيان، اوت ڪانگل تو ڏيان، مت چٺي چورائي. مون ٿي ڏج محبوب کي. وڃي لوڪان لڪائي، منهنجي ڏج محبوب کي لوڪان لڪائي. اوتري پڙهائي من سڌ لهن ڪا سور جي. رکي رنج ويم شال جيئن مناسب نه ائين اهڙو اڳ نه رکي رنج ويم شال جيئن مناسب نه ائين اهڙو اڳ نه وڃي دور ٿئي ڪهڙي پور ٿئي وڃي دور ٿئي ڪهڙي پور ٿئي. اڄ يار گراٽي توکي ها پايان مان. ڏاڍا سائين اميد علي شاهه ۽ سائين مصري شاهه ٻئي جٽ هئا. يار ها. سائين نصرپور جو. اڇا اميد علي شاهه ڪريم ڀٽو. ايڏا جوڙيا هتي هيڏانهن هيڏو اچي ٻڌو استاد. سائين ڪريم ڀٽو هو اميد علي شاهه. ها ۽ سائين وري رضوي هو نصرپور وارو.